اے ہے کہ تساں میݙے بارے مہربانی کر کے ڳالھیں نہ کرو، میں تہاکوں آخری وارننگ ݙتی ویندی ہاں۔ اگر تساں میݙے نال ولا میݙے بارے ڳالھ کیتی، میں سݨ گھنساں۔ کہ ڳالھ او جیڑھے حج نمازی ہن، جیڑھے آہدن اساں پنج وقت نمازی تے زکاتاں ݙیندوں، سارا کجھ کریندوں، او 10، 10 وگھے کوئی ویچی کھڑے، کوئی 8 ویچی۔ اساں ویڈیو بݨیندے پئے، اگر ساݙے کوئی وی ویور اگر اے ویڈیو سݨ کے انہاں کوں اگر برا لڳا ہووے اساں ایں چیز دی، ولا وی معذرت کریندے پئے، اساݙا ہرگز مطلب کائنی۔ السلام علیکم میری یوٹیوب فیملی، تہاݙا کیا حال چال ہے؟ ٹھیک ہے، امید کریندی ہاں میرے تمام ݙیکھݨ والے جتھاں وی ہوسن خوش ہوسن۔ تے سب توں پہلے جیڑھے میرے چینل کوں سبسکرائب کیتے پئن تے انہاں دی مہربانی، جیڑھے میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا تے پلیز میرے چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ تے اڄ دی ویڈیو کریندے ہیں شروع۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے میں سارے اپݨے تمام بھیݨیں بھراویں کنے، تمام میرے جو سبسکرائبر ہن انہیں کنے میں معذرت چاہساں کہ میں مجبور تھی کے ویڈیو بݨیندی پئی ہاں کہ تساں بالکل وی ناراض نہیں تھیوݨا کہ بھئی روز نہ ہک گھر دیاں ڳالھیں مطلب اتھاں گھن آندن، کیونکہ ساکوں او مجبور کر ݙیندن کہ اساں، کیونکہ ساݙا چینل ہے، اساں انہاں کوں جواب اتھاں سامݨے وی ونڄ کے ݙے سڳدے سے، لیکن اینجھے بندے کوں ویور اے نا، لیکن اے جیڑھی ویڈیو اساں بݨیندے پئے سے نا، اے آخری ویڈیو انہیں واسطے بݨیندے پئے سے۔ انہیں کوں ایں ویڈیو دے وچ ایہو کجھ آہدے پئے ہیں کہ مہربانی کر کے اے جو تماشا ہے بݨیا کھڑے جائے، اوندے پچھوں ناجائز شریف آدمی دے پچھوں ڳالھیں، الزام تراشی۔ پہلی ڳالھ اے ہے، اساں انہاں کوں ونڄ کے لائیو وی آکھ سڳدے سے، لیکن اینجھے بندے کوں اساں منہ وی نہیں سے لاوݨ چاہندے۔ ٹھیک ہے، اساں اپݨی توہین سمجھدے سے اینجھے بندے نال ونڄ کے الاوݨ یا اینجھے بندے کوں ونڄ کے ملݨ۔ ٹھیک ہے، اساں انہیں کوں ٻہوں عزت ݙتی سے، پیارے بھیݨ بھراوو، میں انہیں لوگاں کوں ٻہوں عزت ݙتی می۔ ٹھیک ہے، جیڑھا انسان چنڳا ہوندے، انسان اوندے نال ٻہوں چنڳا ہوندے۔ جیڑھا انسان ہک دفعہ برا تھی ونڄے نا، پچھے اوندے نال برا تھیوݨا ہی پوندے۔ آہدن کیویں آہدن کہ برے کوں برا ہی ٹکردے۔ ٹھیک ہے، میں انہاں کوں جتنا عزت ݙتی ہے، میں انہاں کوں آکھے کہ بھائی جان، تساں انہیں چیزیں توں باز آؤ، باز آؤ، لیکن انہیں نہ اپݨی بے عزتی دے اتے بھرپور زور بھری پئن۔ ٹھیک ہے، ہک مطلب معزز بندے ہن، انہیں دے ݙاڑھیاں ہن، توبہ نعوذ باللہ، بے غیرت لوگو، تساں تاں انہیں کوں ݙاڑھیاں انہیں کوں کوئی پݨدے وے کہ تساں اے چیز سوچو کہ نبی پاک دی سنت ہے۔ ٹھیک ہے، انہیں دی منہ دے اتے ݙاڑھی ہے، تساں تقریباً شاید تساں انہیں کوں مندا کڈھو، ڳالھ کڈھو، پہلی ڳالھ تے کیوں کڈھو؟ اگر تہاکوں ڈھیر انہیں نال کاوڑ وی ہے تے تساں صرف اتنی آکھ سڳدے وے، لیکن کہیں دی ݙاڑھی نہیں پݨیندی رہندی، اتنی جاہل لوگ ہی وے اڄݨ تے آہدے وے اساں پڑھے لکھے سے۔ لیکن ہک چیز ہے، میں حلفاً آہدی ہاں کہ انہیں دے گھر دے وچ چھوٹا جیہا ٻال جو ہے نا، وݙے کلے رکھ چھوٹا جیہا ٻال، کݙہیں وی تہاݙی مخالفت انہیں ساݙے اڳوں نہیں کیتی۔ انہیں میکوں کݙہیں تہاݙے بارے برا نہیں آکھیا۔ انہیں اتنی آکھیا کہ باجی جھیڑے نہ کرو، مسئلے مسائل نہ ودھاؤ۔ چلو آہدی او کجھ آہدن تے توں برداشت کر ونڄ۔ اچھا آہدی او کوئی ڳالھ کریندن تے توں برداشت کر ونڄ۔ اور اے تہاکوں بہتر پتہ ہے کہ لیکن اساں تاں ولا وی برداشت کیتی ودے۔ اے تہاکوں بہتر پتہ ہے کہ 3 مہینے کہیں کوں ڳالھ نہیں کیتی، کہیں کوں کجھ نہیں آکھیا، ول اوندے بعد الٹ پلٹ ڳالھیں کریندے پئن میݙے بارے کہ اے غلط بندہ ہے، غلط اے رستے تے ویندا پئے یا میݙی ڳالھ اے ہے، پہلی ڳالھ اے، اے آہدن نا غلط، اے آہدن نا توں غلط ہے یا میں غلط ہاں، ٹھیک ہے نا؟ اساں غلط ہیسے، فرض کیتا اساں غلط وی ہیسے، اساں سارا کجھ ہیسے، تساں کیڑھے چنڳے ہیوے؟ تساں کیڑھے دودھ دے دھلے ہیوے؟ اپݨی گریبان انسان ہے، ٹھیک ہے نا؟ جھانک کے ݙیکھے او کتنا اچھا ہے، اساں اچھے سے یا برے سے۔ اساݙا اپݨی ہک لائف ہے، اساں خود اللہ تعالیٰ کوں ونڄ کے جواب ݙیوݨے یا اساں انہاں لوگاں کوں جواب ݙیوݨے۔ ایں کھوہ کنے رکھ اوں کھوہ تک کیڑھا چنڳا ہے، میکوں اے تے ݙسو۔ تساں کیڑھا جیڑھے گھر دے وچ گھن آئے وے، او پاک دامن ہن؟ تساں آکھ سڳدے وے؟ تساں آکھ سڳدے وے کہ او اچھا تہاݙیاں عورتاں ٻیٹھیاں بلی ٻیٹھے وے، جیڑھا تساں گھر بلی ٻیٹھے وے؟ میݙے منہ نہ کھلواؤ تے بہتر ہی وے، نہ تے تساں تے میکوں قوم دے وچ ٻہہ کے میݙے گلے کریندے وے۔ ٹھیک ہے، آپس وچ ٻہہ کے میݙے گلے کریندے وے، ڳالھیں کریندے وے، میں تہاکوں یوٹیوب دے اتے ننگا کریساں، سوشل میڈیا دے اتے، ٹھیک ہے؟ میں تہاکوں واضح آہدی پئی ہاں، میݙے کنے بچ کے رہو، میݙے بارے ڳالھیں نہ کرو۔ جیڑھے ویلے میں تہاݙی لائف وچ کائنی، میں تہاݙی زندگی وچ کائنی، میں تہاݙے کہیں معاملے وچ نہ الیندی ہاں، نہ ہی میکوں تہاکوں منہ لاوݨ دی ضرورت ہے۔ ٹھیک ہے، ݙوجھی ڳالھ اے ہے کہ تساں میݙے بارے مہربانی کر کے ڳالھیں نہ کرو، میں تہاکوں آخری وارننگ ݙتی ویندی ہاں۔ اگر تساں میݙے نال ولا میݙے بارے ڳالھ کیتی، میں سݨ گھنساں، میکوں پتہ لڳ ویندا رہندا تساں میݙے بارے کیا کیا آہدے وے۔ او شریف بندے شودے کوں ہزار ڳالھیں سݨوائے نے ساݙے رات دے، کہیں ویلے کینجھی ڳالھ کریندن، کہیں ویلے کینجھی ڳالھ کریندن۔ تساں اگر اساݙی کوئی برائی ݙٹھی ٻیٹھے وے یا تساں ساکوں غلط تھیندا کیتے ݙٹھی ٻیٹھے وے۔ باقی چینل ہے بھائی جان، ساݙی اپݨی لائف ہے۔ چینل بݨائی پئے سے، اساں اپݨی مرضی نال بݨائے، اپݨی خوشی نال بݨائے، اپݨی سوچ وچار نال بݨائے سے۔ اساں باقی میں اوندی بیوی ہاں، ٹھیک ہے، اگر اساں چینل بݨائی پئے سے میاں بیوی سے۔ ٹھیک ہے نا، اساں ٻنہیں دے کٹھے کائنی سے ٻیٹھے، اساں ٻنہیں کوں چینل تے کائنی سے گھن آئے، اساں ٻنہیں کوں کائنی سے فورس کیتا کہ تساں سارے کٹھے آؤ ویڈیو بݨاؤ۔ اساں اپݨے کزن دے کٹھے، یعقوب دے کٹھے بݨائی ہے ویڈیو، ول اوندے بعد ہزار طرح دیاں ڳالھیں۔ ہوں شریف بندے دے تے پچھوں پے ڳئے ہن، اوندے نال جیویں او انہاں دے گھر پے ڳیا ہووے۔ شودا مولوی صاحب ابراہیم بھائی، او ساݙے نال رابطہ ہئی، او ساݙے نال ویندا ہئی، او ہݨ شودا شودا ورا توکا پریشان ہے۔ اونکوں وی ہزار ڳالھیں سݨویندے کھڑن، کوئی کیڑھا بندہ کیونکہ میݙا بھرا، تساں انہیں دے اتے لوگ انہیں دے اڳوں الا سڳدے وے، جیڑھے تہاݙے شودے تہاݙے کنے مطلب تہاݙی عزت کریندن۔ او اپݨے ماء پیو دی وجہ کنے تہاݙی عزت کریندن، ݙردے تہاݙے کولوں ہوئی کائنی۔ ٹھیک ہے، او اپݨے گھروں کریندن، اپݨی کریندن۔ تساں کہیں وݙے بندے نال ٹکر ݙیو، تہاکوں پتہ لڳ ونڄے۔ ڳالھ کریندن نا، پیسے والے نال ڳالھ کرن، چنڳے چوکھے دی ڳالھ کرن، او والے انہاں کوں جواب نہیں، نہیں، اے کوئی وݙے بندے نال ٹکر ݙیون، تہاݙی بلوچکی میں سمجھساں، تاں تساں غیرت والے جوان تاں سݙیسو، اوں ویلے جیڑھے ویلے کہیں تریجھے کوں ونڄ کے اوندے نال مقابلہ کرو۔ اپݨے گھر دے وچ کھڑ کے غریب بندے توں تساں کنٹرول پاتی کھڑے وے۔ اساں یہ سے، اساں وہ سے، تساں کیا ہی اے وی آہدن کہ اسیں آ کے نا ویڈیو چا بݨیندن، سوشل میڈیا تے آن کے ڳالھیں چا کریندن، اے ایں کریندن، ہاں، اے ساکوں تساں مجبور کریندے وے۔ پہلے اساں ویڈیو بݨائی ہے نا۔ ویڈیو بݨاوݨ دا یا آ کے اتھاں ڳالھیں کرݨ دا، باقی اساں ولا وی دائرے دے وچ ٻہہ کے ڳالھ کریندے، کہیں دا ناں نہیں سے گھندے پئے، لیکن جیڑھے سمجھݨ والے او سمجھ ونڄن۔ اساں میں اتنی آکھ تے ایں کھوہ کولے رکھ کے اوں کھوہ تک جیڑھے عزت دار ہن، میکوں سارے دا پتہ ہے۔ میݙے سامݨے ٻہو، میݙے کولے پچھو، ہک ہک بندے دا تہاکوں میں ݙساں کہ تساں کیا ہے۔ او ساکوں وی پتہ ہے پیا، تہاکوں وی پتہ ہے پیا، جے اساں برے سے تے تساں ہی جے تک، نہیں، نہیں، جے تک مجاہد کنے پیسہ ہا، جے تک مجاہد کنے ہر چیز ہئی، مجاہد دے رقبے ہن، زمیناں ہن، ویچ کے ڈٻیاں وچ کھادن وے، کتے آلی کار لکے وے۔ ہݨ آہدے وے تساں کہ مجاہد خراب ہے، مجاہد گندا ہے، مجاہد دی مݙی کھاوݨ والے تساں دلے بے غیرتو کتے، میں تہاکوں واضح آہدی پیاں۔ کہیں سٹیپ شٹیپ نہیں۔ لیکن اساں ولا وی ہر ڳالھ دائرے چ کریندے پئے، لیکن ساکوں مجبور کیتے نے ڳالھیں کر کر کے ہزار۔ ٹھیک ہے، جے تک مجاہد دی کشی ہئی تے اوں ویلے مجاہد چنڳا ہا، مجاہد بیسٹ بندہ ہا، مجاہد جیہاں دنیا دے اتے چنڳا جوان کائنا ہا۔ ٹھیک ہے، ہݨ مجاہد دی مݙی ویچ وٹا کے، زمیناں رقبے ویچ کے، مجاہد کوں کنگال کر کے، مجاہد کوں کہیں دنیا دے اتے کہیں اچھا، ٹھیک ہے، میݙا اے ویچ وٹا کر کے گندے کم دے لائن۔ ہݨ جی سارے کوں پتہ ہے بھئی اپݨی گریبان جھانکن کیڑھا کانی ویچی کھڑا، کہیں 4 ویگھے ویچن، کہیں 5 ویچن، کہیں 10 ویچن۔ اور میݙے تے ہن 2، 2.5 ویگھے اپݨے ابے دی جائیداد دے، میں تے چلو اوندے وچوں ویگھا ݙیڑھ ویچا وی ہے۔ او ہر کہیں کوں پتہ ہے کہ میں ٹھیک ہے، غلط لڳ ڳیا، اچھا لڳ ڳیا، اللہ بہتر ڄاݨدے۔ باقی جیڑھے 8، 8، 10، 10 ویگھے ویچی کھڑے نے حاجی صاحب کیا غلط لڳ ڳئی؟ نہیں، انہیں دے نظر بھراواں کوں شادی کیتی نہیں نا۔ بھرا جیڑھا پیو فوت تھیا، کہیں سر تے ہتھ رکھیا؟ وݙے بھرا ہن، انہیں سر تے ہتھ رکھیا؟ او تے ٹھیک ہے، اساں اپݨا ہک فرض ادا کیتے، باقی او اساں کوں فرض دا جیڑھا نا صلہ ݙیندے کھڑے، اساں سݨدے کھڑے۔ باقی اے جیڑھے جی میں تیکوں آکھے نا، توں ویڈیو چ اوہو کجھ آکھ ݙے، ݙر کہیں کنے نہ۔ میں کہیں کنے ٹھیک ہے، توں آہدا پئی جی میں آہدے کھڑن، ٹھیک ہے، آکھ۔ میں ݙردا کہیں کنے کائنی پیا۔ باقی رہ ڳئی ڳالھ، او جیڑھے حاجی نمازی ہن، جیڑھے آہدن اساں پنج وقت نمازی تے زکاتاں ݙیندوں، سارا کجھ کریندوں، او 10، 10 ویگھے کوئی ویچی کھڑے، کوئی 8 ویچی کھڑے، کوئی 9 ویچی کھڑے۔ حاجی انہاں دے پیسے کݙے ویندے پن؟ اس میکوں پتہ ہے، میں ݙسنا کݙے ویندے پن۔ حاجی زکاتی ہن، او جیڑھے رنیں دے اڳوں سرخرو بݨ بݨدن کہ اساں چنڳے سے، ساݙا کوئی ہے کائنی۔ میں دیرے کنے گھن کے ملتان تک، ملتان کنے گھن کے لاہور تک، میں ہر کہیں دے ڄاݨدا سارا کجھ۔ میکوں ہر کہیں دے ریکارڈ ہن، ہر چیز دا پتہ ہے۔ اگر او تیرے بارے آہدن نا، ٹھیک ہے، غلط، اے اپݨے رقبے ویچ کے اپݨی جائیداد ویچی کھادی، ٹھیک ہے، کہیں دے وچ بھائیوال تے کائنا ہن۔ اچھا، جیڑھے حاجی اوں ویلے میݙا بھرا سݙیندن، جیڑھے حاجی ہوندن نا، او کہیں دی دھی بھیݨ دے اتے، پہلی ڳالھ تے اے، جیڑھا دھی بھیݨ والا ہوسی نا، اپݨی دھی بھیݨ دے گھر وچ ڳالھ کرن۔ اے سئیں ساݙا بھتریجا ہے، ساݙا بھتریجا زمین ویچی وٹائی ویندے، اساں کشے کائنی ݙتی۔ بس قرآن دا قہر لائے، کتنا زمیناں تساں کھائے ڳئے، ایں ٹائم تے 40، 50، 60 ویگھا پیتی بیڑی کھڑو۔ ولا ناں وی ساݙا گھندے ودے یار۔ بھلا تساں حاجی وے نا، میݙا بھرا، اپݨے گھر وچ پہلے ݙیکھو، تہاݙے گھر دھیریں بھیݨیں ہن۔ اگر تساں غیرت والے جوان ہو تاں کہیں دی دھی دے بارے برا ڳالھ ہی نہ کرو۔ جیڑھا خود دھیریں بھیݨیں والا، کہیں دی دھی بھیݨ تے جیڑھا ساݙے نال الاوے چا، ہاں ٹھیک ہے، اگر تساں آہدے وے نا مولوی ہونی ساݙے نال نہ الاویں، تساں غیرت والے جوان بݨو، سارے ٻہہ کے ساری کابینہ کٹھی تھیوو، حلفن چاؤ، قرآن چاؤ، مجاہد نال لین دین مکاؤ، رشتہ مکاؤ، ناتا مکاؤ۔ مولوی ہونی ساݙے نال نہ الیسن، اساں مولوی ہونی نال نہ الیسوں۔ ٹھیک ہے، جے او مجاہد نال الیندن، مجاہد نال توں کیوں الیندی؟ مجاہد نال توں کیوں ڳالھ کریندی؟ کیوں تہاݙے ملک ہی دوین مولوی ہونی؟ باقی ہر انسان اخلاق دا بکھا ہے، کوئی کہیں دا ݙیوݨ دار کائنی۔ وݙے تہاݙے گاݙیاں، تہاکوں گاݙیاں دے ماݨن، گاݙیاں تہاݙے ٻہوں جلدی جھلیج پوسن۔ ٹھیک ہے نا، کہیں کوں دھمکیاں نہ ݙتیاں کرو ٻہہ کے۔ باقی لیکن اساں صرف ویں وجہ نے ویور، اے کجھ ہن لوگ جیڑھے ساݙے اپݨے وچ اچھا، ٻی ڳالھ، اساں اپݨا ثبوت ویڈیو تے چھڑیندے ویندے سے۔ جیڑھے لوگ کل کوں ولا آہدن نا مسکین بݨ کے ہر جا تے اڳوان بݨدن کہ اساں ڳالھ کہیں دے بارے کائنی سے کریندے، ساݙے پچھوں خواہ مخواہ لڳے ودن۔ میں وارننگ نال ہݨ تیکوں صرف سپیشل ݙسیندی پیاں، توں سݨدا ہی پیا ہوسیں، میݙی ویڈیو ݙیہدا پیا ہوسیں۔ ٹھیک ہے، توں آہدا رہندی نا میݙے نال خواہ مخواہ ضد رکھیندی ہے۔ میں اپݨے ہک ہک ثبوت ہݨ ویڈیو چینل دے اتے ݙیندی ہوندی ہاں۔ کل کوں کوئی میݙے گھر والے نال مسئلہ، میݙے نال مسئلہ، اوندا ذمہ وار کون ہوسن؟ صرف ݙو واحد بندے۔ ہݨ جیڑھا ݙوجھا بندہ ٻیا نال چمچا رلیا ودے نا، ہݨ او اکٹھے ہوسی۔ باقی اے ویور تساں اگر محسوس کریندے پئے ہو کہ ویڈیو دے اتے آ کے ڳالھیں کرن، کجھ وچوں وی ویڈیو دے وچ کمنٹ کیتے پئن کہ تساں یار، او یار ساݙے نال رہوݨ نہیں چاہندے۔ نہیں، نہیں، جون وی ہن۔ او اپݨے ہن، ساکوں پتہ ہے۔ بھلے اپݨے ہن یا جون ہن، کمنٹ ݙتے نا، اوندے وچ ساݙے ویوریں وی تو کمنٹ ریڈ کیتے نا، انہاں وچ پڑھے۔ ہاں۔ باقی رہ ڳئی ڳالھ ویور، اساں ایں وجہ نے بݨیندے کہ او ساݙے نال ویندے نہیں، ساکوں کہیں جا تے ملدے نہیں، ساݙا فون وی پک نہیں کریندے، اساں ایں وجہ کنوں انہاں کوں ویڈیو دے ذریعے پیغام ݙیندے پئے۔ کیونکہ اساں کال کیتی، انہیں کال نہیں چاتی، ٹھیک ہے، پھر اساں مجبوراً ویڈیو ہی بݨائی۔ باقی اساں ویڈیو بݨیندے پئے، اگر ساݙے کوئی وی ویور اگر اے ویڈیو سݨ کے انہاں کوں اگر برا لڳا ہووے اساں ایں چیز دی، ولا وی معذرت کریندے پئے۔ ساݙا ہرگز مطلب کائنی کہ اساں اپݨے ویوریں کوں تکلیف ݙیوں، باقی تساں ساݙے ویور ہی وے، ساݙی عزت کریندے وے، ساݙی فیملی دی طرح ہی وے۔ کیونکہ تساں اپݨے کنے، میں یقین کرو، اپݨے کنے تے میری یوٹیوب فیملی چنڳی ہے، جیڑھی اتنی اچھے اچھے کمنٹ کریندن، میکوں اتنی اچھی سپورٹ کریندن، میری اتنی کیئر کریندن، میکوں اپݨے رشتے کنے تے میکوں اپݨی یوٹیوب دی فیملی we عزیز ہے۔ باقی ایں ٻیا کجھ نہیں سیادے، اگر ٹھیک ہے، اگر اے باز نہ آئے تاں اوندے بعد ول پچھے ایسی ویڈیو بݨیسوں، جیندے وچ ول پچھے پچھے ساری ہک ہک چیز سٹوری رکھیسوں اور ناں گھن گھن کے ݙسیسوں۔ آپ پچھے بازار جاوݨ پچھے دنیا دے وچ منہ پاوݨ دے نہ رہسو، ساکوں نہ آکھسو۔ ہاں۔ ٹھیک ہے، لیکن تہاݙے واسطے آخری ویڈیو بݨدی پئی ہے۔ اپݨی عزت اپݨے ہتھ دے وچ ہے، اگر اپݨی عزت بݨاوݨ چاہندے تو اے جو میکوں برا بھلا آہدن نا، میں تے تیری بیوی ہاں نا۔ ٹھیک ہے، میرا نکاح ہے، میری کوئی تیری معشوق تے کائنی، تیری کوئی میں دوست تے کائنی، بھئی میرے بارے ڳالھیں کریندن، میں برداشت کر ونڄاں۔ وہ تے میں نکاح کیتے، میری وجہ کنے کوئی تہاکوں کہیں گلہ ݙتے؟ شادی کائنا کیتی میرے ہسبینڈ، ٹھیک ہے نا؟ تے اوں ویلے ایندے بھرا منت کریندے ہن میݙی کہ توں ایندے نال الا، ناراض نہ تھی، گھر تک پچیندے ہن، گھن ویندے ہن، اوں ویلے آہدن شادیاں کر، اوں ویلے سپورٹ کریندے ہن۔ اڄ بھرا شادی کر ڳئی تے تکلیف تھی ڳئی ہے، کیوں بھئی کیڑھی چیز دی تکلیف ہے؟ باقی اوں ویلے تاں توں نال ہوندا ہاویں کٹھے بھرا دے۔ ہاں، باقی ساکوں مجبور نہ کرن کہ کل کوں اساں ایسی ویڈیو بݨاؤں جتھاں تساں پچھے میرا بھرا ایں نہ آکھا کہ ساݙی عزت اچھلی ہے تے تہاکوں بھا لڳ ونڄے۔ کیونکہ عزت ہر انسان دی برابر ہے۔ تساں میکوں برا آکھسو، میݙی عزت وی برابر ہے۔ مولوی کوں برا آکھسو، مولوی دی عزت وی برابر ہے۔ کہیں دی عزت دے بارے اگر ڳالھ کریسو، جواب تے ضرور ہی گھنسو۔ باقی ہک چیز میں آخر وچ اے آہدی پئی آں کہ میں حلفاً آہدی آں، ٹھیک ہے نا؟ انہیں بندے نے تہاݙے واسطے ساکوں کݙاہیں برا بھلا نہیں آکھیا۔ حلفاً نہیں آہدے پئے، لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ اساں پڑھ کے آہدے پئے، کیونکہ انہاں خواہ مخواہ عزت دار بندے نے، شریف بندے نے۔ ٹھیک ہے نا؟ انہاں مطلب نہیں یار، غریب ہن، ٹھیک ہے۔ او انہاں دی عزت کریندن۔ ٹھیک ہے نا؟ اے ہر موڑ تے انہاں دی بے عزتی کریندن، ہر موڑ تے بے عزتی کریندن۔ یار، او وی تے انسان ہن نا۔ انہیں ساکوں کݙاہیں ڳالھ ہے، تو انہیں ساکوں خیر دی ڳالھ کیتی کہ معاملات کوں ختم کر۔ ہاں، تو میکوں انہاں دے بارے آہدن، ادی اچھا ٹھیک ہے، اگر او ذرا کاوڑ کر ݙین، توں مٹھی تھی ونڄ۔ ٹھیک ہے میری بھیݨ، توں کاوڑ نہ کر، لیکن میں تے انہاں دے منہ کنے ولا وی برداشت کر ویندی ہاں ہر ڳالھ تہاݙی۔ لیکن تساں تے بار بار اپݨی بے عزتی دے اتے اترے ودے وے۔ تے اڄ دی ویڈیو میرے پیارے بھیݨ بھراؤ، اساں ہنے واسطے سپیشل بݨائی سے تے آخری ویڈیو وے، میں تہاکوں واضح آہدی ٻیٹھی ہاں میں، ایں ویڈیو دے اتے میکوں ٻی ویڈیو بݨاوݨ تے مجبور نہ کرائے۔ اگر تساں ایوے عزت دار، غیرت والے ایوے تے ولا میرے بارے ڳالھ نہ کرائے، میݙے تک ڳالھیں پڄ ویندین۔ تساں کوئی ڳالھ وی کرو، میݙے گھر تک ڳالھ آ ویندی ہے۔ ٹھیک ہے، مہربانی کر کے آئندہ واسطے میرے بارے غلط ڳالھ نہ کریسو۔ تے اڄ دی ویڈیو دا اسی اینڈ کریندے، ملسوں کوئی اڳلی ویڈیو وچ۔ تب تک کے لیے۔ نہ، لیکن ویور تساں برا نہیں مناوݨا، ولا وی اساں آہدے نہیں، او ساݙے پیارے بھیݨ بھرا میکوں پتہ ہے کہ بھئی اگر انہاں کوں مجبور کیتے نے تو ویڈیو بݨی پئی۔ تے اڄ دی ویڈیو دا اسی اینڈ کریندے، تمام بھیݨ بھراواں کنے اجازت منگدی ہاں۔ دل دی گہرائیاں تک تے اڳلی ویڈیو وچ ملسوں، تب تک کے لیے اپݨا اور میری یوٹیوب فیملی اپݨا بہت سارا خیال کر رکھیسو۔ تے ملسوں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ، اللہ حافظ۔